جاتي بدوية لا إبرانا ساجة من كيا ديرين من كيا أنصب باي ديرين باين شر برابا فر يبر غنيتي بالوش ها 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 كبير مهاراج كو سايب سب كا باب ها هو كسي كا بيتا نهي بيتا نهي سايب سب كا باب ها هو كسي كا بيتا نهي اگر هو كسي كا بيتا ہے وہ سايب نهي سايب نهي جيل صاحب كچھ او صاحب اچھا اجر خدا میرے پرشن اتر چھ جا ہاں وچار چھ وچار برابر ان ہاں اندر درجا اندن چھ ہاں اندر درجا اندن چھ برابر جے درجا ملے والا کر ہر من کیا ہاں ہاں ایجا دار رو غریب رو امیر رو اے در اے دنی اے کج من کیا پھسا ملو دیشے را ہاسو کوز من کیا چھو کوئی پھسا جو کوئی کہہ رو چھو اچھا ان کرے کے میں شروعات چھ برابر شیر پھسا انا کو ساوسا سمسار بول رو چھو ہاں سمسار بول رہا ہوں خجالیس کتری ہاں وا ہن ہن خجالی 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 پر پاس سات پیلی پیلا ور لار ہاں ہاں 10 بار پیلی پیلا پیلی پیلا تالا لٹ ورے ما جناب میں گنیت کی دو اچھا سمسار کے رو چھو مکھو ہاں وا جبرین سمسار Yeah.
شيوالال جاي شيوالال جاي شيوالال ارا اپن نگریوا جو بھی نان موٹ کھنے بھاری سکھ شانتی بیٹھے ہوئے رہے